هاڻي اوهان کي اپڊيٽ ڪيون پيا ميهڙ مان جميل مهيسر جي رپورٽ مطابق ته ميهڙ چانڊيا برادري جو chief Nawab M P A Sardar Ahmed Khan Chandio, M P A Nawab Burhan Khan Chandio Mehar پهچي رئيس اختيار علي چانڊيو جي دعوت تي ميهڙ پهتا منعقد ٿيل تقريب کي خطاب ڪيو تفصيل موجب چانڊيا نواب سردار خان چانڊيو، نواب برهان خان چانڊيو، رئيس اختيار علي ڪوڏاڻي چانڊيو جي ڏنل دعوت تي ميهڙ پهتا جتي چانڊيا برادري پاران دهلن شرنائين سان شاندار استقبال ڪيو ويو ۽ نواب سردار احمد خان چانڊيو، نواب برهان خان چانڊيو ريلي جي صورت ۾ جلسي گاهه تي پهتا. برادري جي معززين پاران چانڊيا نواب سردار احمد خان چانڊيو، نواب برهان خان چانڊيو کي پٽڪو ۽ پي پي اڳواڻن امتياز علي بادشاهه خان ٻٽ کي ٽوپي اجرڪ ۽ گلن جا هار پارائي گلن جي ورکا ڪئي. ان موقعي تي نواب سردار خان چانڊيو جلسي کي خطاب ڪندي چيو ته اسان کي ميهڙ اچڻ کان ڪيرو روڪي نٿو سگهي، ميهڙ واسين کي خبر آهي شهر ۾ منشيات جي وڪرو ڪنهن ڪهڙن وٽ ٿيندو آهي. نواب سردار خان چانڊيو وڌيڪ خطاب ڪندي چيو ته اڄوڪي جلسي دوران وڏي انگ ۾ ٿيندڙ شرڪت ثبوت آهي ته ميهڙ جو عوام اسان سان محبت ڪري ٿو، ميهڙ واقعي واري ڪيس ۾ اسان بيگناهه آهيون، منعقد ٿيل پروگرام ۾ تمدار عطاء الله خان چانڊيو، رئيس سليم خان چانڊيو، رئيس ولايت خان چانڊيو، رئيس ڏاڏو خان چانڊيو، سردار احمد خان ڏيپر، علي رضا ڏيپر، مير مرتضيٰ چانڊيو، سيٺ علي دوست ساکاڻي، محمد اياز چانڊيو، رئيس رحمت الله ساکاڻي، محمد اسلم چانڊيو، مختيار چانڊيو، دلشاد خان چانڊيو ۽ دلشاد خان چانڊيو، ذوالفقار علي ڪلهوڙو، عبدالله چانڊيو سميت تمام چانڊيا برادري جي معززين برادري جي ماڻهن پاران وڏي انگ ۾ شرڪت ڪئي وئي.